السلام علیکم میݙے وطن وسیب دے غیور عوام، ٹھیک ہیوے؟ خیریت ہے؟ وسدے رہو، آباد رہو۔ مارکا عید دی آمد آمد ہے۔ آس پاس ہمسائیں دا خاص خیال رکھائے، جیڑھے لوگ ایں ٹائم عید دی قربانی نہیں کر سڳدے پئے اور انہیں دی تعداد زیادہ ہے اور اوندی وجہ بے تحاشا مہنگائی ہے۔ مہنگائی نے عوام کوں سجا ݙتے ہک دفعہ۔ لوگ ݙینہہ رات محنت کریندے پئن، لیکن انہیں دا نتیجہ کشا کائنی۔ ایندیاں ڈھیر ساریاں وجوہات ہوسن۔ ایندی سب توں وݙی وجہ میری نظر دے وچ اے ہے کہ ساݙا حقوق کولوں محرومی ہے۔ ساݙا وطن وسیب، سرائیکی دھرتی، ساݙی بالکل کئی دہائیں کولوں اپݨے حقوق کولوں محروم ہے، جیندی وجہ کولوں اوندے عوام خوشحال کائنی۔ لوگ اے پچھدن کہ تہاکوں سرائیکی صوبے دی کیا ضرورت ہے؟ میں تہاکوں وی ݙسا ݙیواں، کیونکہ اے تہاݙے سمجھݨ واسطے وی ضروری ہے اور اے چیز انہیں لوگوں کوں جواب ݙیوݨ واسطے وی بہت ضروری ہے کہ ساکوں سرائیکی صوبے دی آخر ضرورت کیا ہے۔ پہلی شے تے اے ہے، پاکستان ہک فیڈریشن ہے اور فیڈریشن صوبیں دے اتے مشتمل ہک دھرتی ہوندی ہے، لہذا اتھاں ہر صوبے دی، ہر کمیونٹی دی ہک نمائندگی ہے۔ سندھیاں دی سندھ اسمبلی، بلوچستان اسمبلی ہے، پشتونیں دی خیبر پختونخوا اسمبلی ہے، اور اساں ݙیہدے ہیں کہ پنجاب دی پنجاب اسمبلی ہے۔ اور جیڑھی وی وݙی قوم ہے پاکستان دے وچ رہائش پذیر، انہیں دی اپݨی ہک نمائندگی ہے، او اپݨے واسطے آپ قانون بݨیندن، اپݨے واسطے آپ بجٹ پاس کریندن۔ میݙا تہاݙے کولوں اور ارباب اختیار کولوں اور ہر ذی شعور انسان کولوں اے سوال ہے، سرائیکی کیا چھوٹی قوم ہے؟ سرائیکیاں دے کیا ݙو گھر وسدے پئن علاقے دے وچ؟ نہیں، اے پاکستان دی بہت بڑی ہک عوام ہے، ایندے وچ ہک بہت بڑے خطے دے رہوݨ والی قوم ہے۔ تساں اے ݙیکھو کہ جیڑھے ویلے پاکستان بݨے، بہاولپور دی دھرتی پاکستان دی امیر ترین ریاست ہے۔ اور باقاعدہ بہاولپور دی ریاست نے فنڈ جاری کیتن، امداد کیتی ہے حکومت پاکستان دی اس وقت۔ اڄ اساں لوک، اساں سرائیکی وسیب دے رہوݨ والے اپݨے حقوق کولوں محروم ہیں۔ ساݙا رائٹ ٹو ریپریزنٹیشن کائنی، کیونکہ جتنا وی باقی حقوق ہن، انہیں دا دروازہ سیاسی حقوق کولوں کھلدے۔ کیونکہ ساکوں رائٹ ٹو ریپریزنٹیشن کائنی، ساݙا سیاسی حق سلب کیتا ہویا ہے، ساݙی کوئی عوامی حکومت کائنی، ساݙی اپݨی حکومت دے وچ ساݙی کوئی نمائندگی کائنی۔ پاکستان دے وچ سرائیکیاں دی کتھاں نمائندگی ہے؟ کوئی نمائندگی کائنی۔ لہذا ساݙے اپݨے حقوق واسطے، ساݙے وطن وسیب دی ترقی واسطے، ساݙے عوام دی خوشحالی واسطے، انہیں دے روزگار واسطے، انہیں دی تعلیم واسطے، صحت واسطے، انہیں دی اپݨی شناخت، انہیں دی اپݨی حکومت، انہیں دی اپݨی سیاسی ہک آئیڈینٹٹی یا سیاسی لیڈرشپ ہووݨا اور سیاسی نمائندگی ہووݨا بہت ضروری ہے۔ ٹھیک ہے میرے دوستو، ݙوجھی وجہ ہے کہ پنجاب ایک بہت بڑا صوبہ ہے۔ میں اڳے وی عرض کریندا رہ وینداں کہ پنجاب جیڑھا صوبہ ہے پاکستان دا، ایہو جیڑھے یورپ دے وچ ملک ہوندن، بڑے ملک ہن جیڑھے ایندے کولوں چھوٹے ہن دراصل۔ اینی لمبی چوڑی عوام ہے، ایندے ہک چنڳے بھلے اضلاع ہن، ایندا ڈیوائیڈ ہووݨا اشد ضروری ہے، انتظامی طور تے وی ٻہوں ضروری ہے، کیونکہ اتنے بڑے صوبے کوں مینج کرݨا آسان کائنی۔ ساݙے سرائیکی وسیب دے سکول پرائیویٹائز کر ݙتے ڳئے ہن، ساݙے صحت دی سہولیات کائنی، اور باقی وی سارے ٻہوں سارے ایسے حقوق ہن جیڑھے کہ ساکوں نہیں ملدے پئے۔ تہاکوں یاد ہوسی، کجھ ݙیہاڑاں پہلے لاہور دے وچ ہک واقعہ تھئے، ہک چھوٹی ٻچی ڈھے پئی گٹر دے وچ، اور اوندا سخت نوٹس گھدے۔ سی ایم صاحبہ نے فرمایا کہ بھئی اے واقعہ لاہور، اوندے ڈی جی خان یا داجل راجن پور دی اوندے وچ تھیوے ہا تے اساں آکھوں ہا، جبکہ ڈی جی خان دے وچ پورا ہک سکول ٻالیں دے اتے ڈھے پوندے، جیندے وچ چنڳے بھلے ٻال اوندے وچ وفات پا ویندن، زخمی تھی ویندن، اوندے بارے کوئی پرسان حال کائنی، اوندے بارے کوئی انصاف کائنی، اوندے بارے کشا کائنی۔ یعنی انتہائی بے حسی دا عالم ہے۔ اساں لوک انسان کائنسے؟ کیا ساݙے حقوق کائنی؟ اساکوں ٻیا کجھ نہیں چاہیدا، ساکوں ساݙا رائٹ ٹو ریپریزنٹیشن چاہیدا ہے، ٹھیک ہے، تاکہ اساں اپݨے فیصلے آپ کر سڳوں۔ جزاک اللہ۔